ݙیکھاں ستا کیویں پئے۔ بی بی آہدی اے، لہندی رہی ہاں، ݙیکھاں نماز کیویں پڑھی اے۔ رو رو کے آہدی اے، بھیݨ ودی ڳلیندی ہئی وے، میݙا ترے ݙیہاڑاں دا تسا ویرون۔ آواز آندی اے، جواب ݙے۔ جی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، تہاݙی حیاتی، تہاݙے ٻچاں دی عمر دراز ہووے۔ شالا دنیاوی ݙکھاں چ کݙاہیں نہ رہو۔ علی دی دھی 24 ٹٻاں توں چڑھی اے تے لتھی اے۔ آخری ٹٻے دے نال آ کھڑی اے۔ ہکل مار کے آہدی اے، سجاد میݙا ویر کتھے؟ امام آہدے، نہ تیراں پتھراں دے تلے تیݙا بھرا اے، جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو۔ بی بی ہکل مار کے آہدی اے، تیروں پتھروں ہٹ ونڄو، میں بھرا کوں ملݨ آئی ہاں۔ تیر پتھر نیزے اݙݨ لڳ ڳئن، وچوں آواز آئی اے، اوں ویلے آکھئی جݙاں لٹی ڳئی ایں۔ تیر آہدن، اوں ویلے آکھیاں جݙاں 9 لکھ پیا مریندا ہئی۔ آہدا میݙا مظلوم، میݙیاں دھیاں رل ڳئے۔ ماتم کرنا۔ آہدا ہئی میں غریب نوکر۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، تیݙے دل دا درد ہے، میݙی ذاکری نہیں۔ جی بابا، میں ہتھ نہ ٻنھو نا بابا، ہتھ نہ ٻنھو۔ تھوڑا آواز ݙے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، غیرت آلیو، تیر پتھر نیزے اݙݨ لڳ ڳئے، وچوں بھرا دی لاش برآمد ہوئی۔ بی بی پہلا ویݨ کر کے آہدی اے، شبیر بھیݨ ملݨ آئی ہئی۔ ݙوجھا ویݨ کر کے آہدی اے، ٻال میں لٹی ڳئی ہاں۔ تریجھا ویݨ کر کے آہدی اے، نہیں جو الیندا، میں کوئی سال ٹکݨا اے۔ بی بی آہدی اے، میݙے نال ٻول، میں شام پئی ویندی ہاں۔ جیندے اوکھے موڑی نے۔ نوکر بھائی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، اتھائیں مکا ݙینا۔ اتنا سوہݨا گریا۔ نوکر، ہتھ نہ جوڑو۔ بی بی آہدی اے، الیندا جو نہیں، میں کوئی سال ٹکݨا اے۔ بی بی آہدی اے، شام پئی ویندی اے، جیندے اوکھے موڑین۔ کمال عقیدت ہے بھائی تہاݙی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ۔ چلو ہک ویݨ سݨا ݙینا، جیڑھے بندے ہائے کر۔ بی بی آہدی اے، نہیں جو الیندا، میں کوئی سال ٹکݨا اے۔ ٻیا ویݨ کراں، ٻیا کراں ویݨ۔ بی بی آہدی اے، انہاں بھیݨیں نال نہیں رسیندا، جیڑھیاں کڑیاں پئی کھڑیاں ہوون۔ بی بی آہدی اے، ٻچڑا ای میݙا ہووے، اوندی جاگیر اچ کڑیاں میں پاواں۔ بی بی آہدی اے، تھوڑا ٹائم اے، میݙے نال ڳالھیں کر۔ نوکر۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، اتھائیں مکیندا پیاں، سئیݨ دے ناں تے ناراض نہیں تھیوݨا۔ دعا کر چھوڑیسو، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے۔ بابا واسطہ کیوں ݙیندے؟ نوکری ہے۔ بی بی آہدی اے، نہیں جو الیندا، میں کوئی سال ٹکݨا اے۔ ہک ویݨ دی اجازت۔ بی بی آہدی اے، ہک ویݨ دی اجازت، ایہو سݨو۔ منبر چھوڑ ݙیواں۔ بی بی آہدی ہے، ہک ویݨ دی اجازت ملی ہے، توں جواب ݙے، میں کیوں روواں؟ تیکوں پتہ لڳسی جو امام حسین مشورہ ݙتا، انہاں کوں پیارا کون ہے۔ جݙاں بی بی آکھے میں کیکوں روواں، میݙا امام آہدے غازی کوں رو۔ بی بی آہدی ہے اوکوں نہ روندی، میݙا امام آہدے اوکوں رو جیکوں برقعے چ لکیندی رہی ہیں۔ بی بی آہدی اوکوں نہ روندی، امام آہدے اوکوں رو جیندی ڳنڈھڑی بھڄ کے آئی ہے۔ بی بی آہدی ہے اوکوں نہیں رووݨا، میݙا امام آہدے پتراں کوں رو جیڑھے جاگیر دے ٻاہر لتھے نی۔ بی بی آہدی ہے میں کہیں کوں نہ روندی، میں رووݨا تاں صرف تیکوں ہے۔ ہݨ ہی روساں، قبر اچ روساں، جنت اچ روساں۔ ہݨ میکوں ݙسا، میں تیݙا کیڑھا ناں چاواں؟ بی بی آہدی ہے مہر نبوت دا سوار آکھاں، جبرائیل دے پراں تے سمݨ والا آکھاں۔ بی بی آہدی ہے جنت دا مالک آکھاں۔ آواز آندی ہے غریب آکھاں، تسا آکھاں، ٻچڑا مویا آکھاں۔ امام آہدے بھرا جیݙے غریب ہوون، بھیݨیں نواب سݙ کے روندیاں ہن۔ بی بی آہدی ہے میݙا ݙیکھ، نواباں دیاں بھیݨاں انج ہوندیاں ہن۔ بی بی آہدی ہے کڑیاں پائی کھڑیاں، شام پئی۔ چلو ہک ویݨ پڑھدا، اتھائیں مکینا، دعا پیا کرن۔ بزرگاں دے سائے تہاݙے سراں تے قائم ہوون۔ میکوں منبر دی قسم، بھائی جان میں اکھیں نال ݙٹھے، پیو دنیا توں ٹر ونڄے، پتر جتھائیں ہووے، جے تئیں ولے ݙینہہ لوگ دفن نہیں کریندے۔ ہک جنازہ میں ݙٹھا، 14 گھنٹے پیا رہے، پتر غیر ملکوں آئے تے تاں دفن کیتا نے۔ میکوں